باسم الاب والابن والروح القدس الان واحد امين. نبوات الساعه الاولى من ليله خميس العهد بركاته على جميعنا امين. Ezekiel pie prophetis ere pefes moethoem shobin men amin ev goemos o wo of old in je o ebne ma o wo o of ente echon o wo ente trias eso epenoti shainen and shine ente niene tiro amin. The Spirit lifted me up and brought me into the inner court, and behold, the house was full of the Lord's glory. Then I stood, and behold, there was a voice from the house, and a man was standing with me. He said to me, Son of man, you have seen the place of my throne and the place of my soles of my feet, where I will dwell in the midst of the house of Israel forever. No more will the house of Israel defile my holy name. They nor their leaders by their fornication or murderers of their leaders in their midst. When they set my threshold by their threshold and my doorpost by their doorpost with a wall between them and me, they desecrated my holy name by their lawlessness, and I destroyed them in my anger and with slaughter. Now let them remove their fornication from my presence, and the murderers of their leaders, and I will dwell in their midst forever. As for you, son of man, explain this house to the house of Israel, and they will cease from the shame of their sins and describe to them its vision and its plan. They shall take the chastisement for all the things they did, and you shall describe the house, its design, its exits, and its substance, and all its ordinances. You shall make known the law to them and write them out in their sight. Then they will keep all my requirements, all my ordinances, and perform them. Glory be to the Holy Trinity, our God, forever and unto the age of all ages. Amen. The doxology of the first hour of the eve of Thursday of Holy Baschemitz, blessed be with us all. Amen. Hear us, O Lord, when we pray thankfully, our Father who art in heaven, hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Lead us not into temptation, but deliver us from the evil one. Christ Jesus, O Lord, for thine is the kingdom, power, and the glory forever. Amen. Let us give thanks to the beneficent merciful God the Father, for our Lord God and Savior, Jesus Christ, for he has covered us, helped us, guarded us, accepted us, himself, spared us. For us, this is where we are. God, on the cross, we thank you for everything, concerning everything and every, for you have covered us, helped us, guarded us, accepted us, himself, spared us, supported us, and brought us to this hour. For we ask and entreat your goodness, O lover of mankind, grant us complete this holy day and all the days of our life, and all peace with you, fear, all envy, all temptation, all the work of Satan, the counsel of wicked men rising up with enemies, hidden manifest, take them away from us and from all your people, and from this your holy place, but those things which are good and profitable to provide for us, for it is you who have given us the authority to tread on serpent, scorpion, and every power of the enemy, and lead us not into temptation, but deliver us from the evil one, Christ Jesus, of compassion, love of mankind, of your only begotten Son, O Lord God, and Savior, Jesus Christ, through whom the glory, honor, dominion, and worship are due unto you, with him, the Holy Spirit, the giver of life, who is in one essence with you now and at all times and unto the ages of all ages. Amen. Have mercy upon me, O God, according to great mercy and according to the multitude of your compassion.
blot out all my iniquity, wash me thorough from my iniquity, and cleanse me from my sin, for I am conscious of my iniquity, and my sin is always before me. It's not only done what's evil before you. May I overcome when you judge, for behold, I was conceived in iniquities, and in sins my mother conceived me, for behold, you have loved the truth, you have manifested to me the hidden and revealed things of your wisdom. You shall sprinkle me with hyssop, and I shall be purified. You shall wash me, and I shall be whiter than snow. You shall make me to hear the gladness of joy. If your humble bones rejoice, take away, turn away your face from my iniquity, and blot out all my iniquities. Create in me a clean heart, O God, and renew a right spirit within my inward parts. Do not cast me away from your face, and do not remove your Holy Spirit from me. Give me the joy of your salvation. And uphold me with the right and directing spirit, then I shall teach to transgressors your ways, and the ungodly men shall turn to you. Deliver me from blood, O God, the God of my salvation, and my tongue shall rejoice in your righteousness. O Lord, you shall open my lips, and my mouth shall declare your praise, for it is, if you desire sacrifice, I will give it. You do not take pleasure in burnt offerings. The sacrifice of God is broken. A broken is contrite heart, a humble one shall be despised. Do good, O Lord, in your the walls of Jerusalem be built, then you shall please sacrifice of righteousness and offerings and birth of sacrifice. Then they shall offer calves upon your altar. Alleluia. Kyrie eleison. Amen.
آمين يا لايسون ثوكت تيغون ميون بثمون بيا ماي شاين امين امانويل بنوتي بنورو ثوكت تيغون ميون بثمون بيا ماي شاين امين بشوي سي سوز بيستور سباسو تير ناسو ثوكت تيغون ميون بثمون بيا ماي شاين امين Lord have mercy to you is the power and the glory and blessings and honor forever. Amen. Emmanuel, our God and our King, to you is the power and the glory and blessing and honor forever. Power and the glory and blessings and honor forever. Amen. Ya Rabbi Raham Lekel Kuwa Wal Magdi Wal Barakah Wal Izzah لا بد آمين إمانوئيل إلهنا وملكنا لك القوة والمجد والبركة والعزة إلى الأبد آمين يا ربي يسوع تتقدس اسمك يأتي ملكوتك تكون مشيئتك كما في السماء كنا لنزلنا كما نحن نحن أيضا تهدينا لأن أردتنا بك الكرب لا تهدينا مشكلة سلموا استودا أبيت Hey.
αυτό καταξιωθήν ημέες της ακροασεώς στο Άγιο Ευαγγέλιο. Κύριον και τον Θεόν ημών ακήτησομεν σοφεία, ορθιακώσαμεν το Άγιο Ευαγγέλιο, ο ανάγνωση. Σε βουλχήν βιευαγγέλιον εθόν αυκά τα Ιωάννεν Αγένιο. Φαεύ με εμμόιν τζέπα ούτ ζε ανόκτην αχώ εν τα ψυχήνα ού εν τα τσίτς εμμόν ούλι ούλι εμμός εν τότα λανόκ ιετικού εμμόι χερί ευολχή τότ φέμα βάτφ ο οστεμ πεφαγγελιον εθού εμπ. مزامير أبينا داود النبي بركات علينا أمين. أحيني يا الله فإن المياه قد بلغت إلى نفسي. انظر إلي ككسرة رافتك الليل يا اللهم ترافع علينا وارحمنا واجعلنا مستحقين لسماع إنجيلك المقدس. فاصطم بشارة معلمنا ماري وحنا البشير بركاته علينا امين. من اجل هذا يحبني ابي لاني اضع نفسي لاخذها ايضا، ليس احد ياخذها مني ولكن اضعها انا من ذاتي وحدي. ولي سلطانا ان اضعها ولي سلطانا ان اخذها ايضا، وهذه هي الوصيه التي قبلتها من ابي. فحدث أيضا انشقاق بين اليهود لأجل هذا الكلام، فقال كثيرون منهم إنه به شيطان وقد جن، فلماذا تسمعون له؟ وآخرون قالوا إن هذا الكلام ليس كلام من به شيطان، هل شيطان يقدر أن يفتح أعين العميان؟ المجد لله دائما. Never on in te Sit us me in our
طرح الساعة الأولى من ليلة الخميس من البصخة المقدسة التي لمخلصنا الصالح بركاتها علينا أمين. ربنا وسيدنا وملكنا المسيح يظهر لاهوته وسلطانه، إنه هو الإله المتعالي على كل رؤساء وكل سلطان في السماء وعلى الأرض، فلذلك قال إن الآب يحبني فإني أضع نفسي لكي أخذها، وليس أحد ينزعها مني لكن أنا الذي أضعها بإرادتي، فإن لي سلطانا أن أضعها ولي سلطانا أن أخذها. فصار انشقاق بين اليهود من أجل هذا الكلام الذي قاله لهم، وقال قوم من المنافقين إنه مجنون، لماذا تسمعون منه؟ وقال آخرون هذا الكلام ليس هو كلام الإنسان، به شيطان، لا يقدر مجنون أن يفتح عين أعمى مولود. هو بالحقيقة الذي يضيء أعين قلوب المؤمنين به ما خلى اليهود المخالفين، طمس عيون قلوبهم وأجسادهم كي لا ينظرون بعيونهم ويفهمون بقلوبهم، ويرجعوا إليه بمحبة حقيقية ورجاء عظيم وأمانة كاملة، ويغفر لهم كثرة خطاياهم ويسامحهم بذلاتهم. المسيح مخلصنا بخريستوس بن سوتير هاري أبشرهم كا هنا خنفهم كا انتب سوتيهم مار انتيونا تلشيسيهم بفران جي أفر بسم الله والابن والروح القدس الاله الواحد امين. نبوات الساعه الثالثه من ليله الخميس الكبير بركاته على جميعنا امين. ايفول خناموس بي بروفيتيس ايري بيفيز مثواب شو بيني من امين افقو اموس Nine yet if go em and jeb shoes if no tear attention of them, a hone with little or a ten era no mean. Oh, in tetrayes if the weapon naughty, shine in him, shine it in a tiro, I mean. In a Muslim Nabi Barakatum Kadasa Lagamara, I mean, has a Makuru Robert Ilah. إنكم دخلتم إلى بيت آيل فأسمتم، وفي جلجال جلعاد أكسرتم النفاق، وفي كل صباح قدمتم ذبائحكم وفي اليوم الثالث عشوركم، وقرأتم ناموسا خارجا طلبوا الاعتراف والإنذار لأن بني إسرائيل أحبوا هذه. قال الرب الإله فإني أنا سأعطيكم درس إسرائيل في جميع مدنكم وعوز الخبز في جميع مدنكم، فلم ترجعوا إلي يقول الرب. وأنا أيضا منعت عنكم المطر قبل الحصاد بثلاثة أشهر، سأمطر على مدينة واحدة وعلى مدينة أخرى لا أمطر، جزء واحد يشرب والجزء الآخر لا أمطر عليه فيجف، فتجتمع مدينتان أو ثلاثة إلى مدينة واحدة ليشربوا ماء ولا يرتووا. وكذلك لم ترجعوا إلي قال الرب. قال الرب ضربتكم الحمى والبرد فأكسرتم نجاستكم وأكل القمص أبناء الجراد جناتكم وكرومكم وتينكم وزيوتكم. وكذلك أيضا لم ترجعوا إلي قال الرب فأرسلت عليكم وباء في طرق مصر، قتلت بالسيف شبانكم مع سلب خليكم وأتيت بالنار على عساكركم بغضب. وهكذا أيضا لم ترجعوا إلي قال الرب
فهدمتم كما هدم الله سدوم فهدمتم كما هدم الله سدوم وعمورة، فصرتم كعشب قد أحرق بالنار ولم ترجعوا إلي، يقول الرب. لذلك أصنع بك هكذا يا إسرائيل، وبما إني صانع هذا فأستعد لتدعو إله فاستعد لتدعو إلهك يا إسرائيل. فها أنا المثبت الرعد والخالق الريح والمبشر بمسيحه في البشر، الخالق الصبح والنسمة والراكب على أعالي الأرض، الرب الإله ضابط الكل هو اسمه. مجدا للثالوث القدوس. بشوي سنينان بشوي سنينان الليلويا الليلويا خنفران مفيوت نمبشير نمببنا بماء الثواب ونوت نوت أمين. تسبحات الساعة الثالثة من ليلة الخميس الكبير نقدم المسيح ملكنا ولهنا ونرجو أن يغفر لنا خطايانا. اللهم اجعلنا مستحقين أن نقول بشكر أبانا الذي في السماوات. يا ليسون ثوك تتي قوم نبيون بسمون بيا ماهي شاين امين امانوئل بنوتي بنورو ثوك تتي قوم نبيون بسمون بيا ماهي شاين امين باشوي سيسوس بيا خريستوس باسو تيرن اغاسوس ثوك تتي قوم نبيون بسمون بيا ماهي شاين امين. يا ليسون ثوك تتي قوم بيونم بفونم بيا ماي شايني امين مالو البنوتي بنوروت صوتتي قونم بيونم بفونم بيا ماي شايني امين بشويسي صوت بخرسوس بسو تيرين عباسوس صوتتي قونم بيونم بفونم بيا ماي شايني امين. يا ليسون صوتتي قونم بيونم بسمونم بيا ماي شايني نعمين إمانويل بن نوتي بن أورو ثوت تتي قوم نمبيو أونم بسمون نبيا ماي شاي نعمين باشوي سيسوس بي خريستوس باسو تير ناغا سوس ثوت تتي قوم نمبيو أونم بسمون نبيا ماي شاي نعمين. يا ليشون ثوت تتي قوم نمبيو أونم بسمون نبيا ماي شاي نعمين إمانويل بن نوتي بن أورو Yeah.
معيشة نعمين مانويل بن نوتي بن أوروثو تتيقو نمبي أو نمبس مو نمبي معيشة نعمين باشوي سيسوس يا كريستوس باسو تير ناغاتوس توك تتيقو نمبي أو نمبس مو نمبي معيشة نعمين Lord, have mercy. To you is the power and the glory and blessings and honor forever. Amen. Emmanuel, our God and our King, to you is the power and the glory and blessings and honor forever. Amen. My Lord Jesus Christ, my good Savior, to you is the power and the glory and blessings and honor forever. Amen. Ya Rabbi Raham, Laka al-Quwa wal-Mahdi wal-Baraka wal-Izza ila al-Abad. Amin. Immanuel, Ilahna wa Malikna, Laka al-Quwa wal-Mahdi wal-Baraka wal-Izza ila al-Abad. شكر أبانا الذي في السماوات تقدس اسمك ليأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء خبزنا كفافنا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا للمذنبين ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع. More.
Oh,
شي اسمي اي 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 Καταξέω την ημέρας της ακροασέως το Άγιο Ευαγγέλιο Κύριον και των Θεών ημών εκατεύσομεν σοφέ όρθε ακούσομεν το Άγιο Ευαγγέλιο ο αναγνώσισε Εν πι Ευαγγελίον εθόαπ κατά Μάρκον Αγίο. Χεν βιθανεία, χεν επίεν σιμών, πίκαξετ εφ ρότεμ, ασί εν γεω εσμί ερε οον ομόκι, εν σωγέν εν τότς νάρε δός εμπέ εστίκι ως την πεβαγγελιον εθώ εμπ. From the Psalms of our Father David and King, may his blessings be with us all. Amen. His words were softened above oil, and they were
and they are arrows. Give ear to my prayer, O God, and do not despise my supplication. Alleluia. We beseech our Lord and God that we may be worthy to hear the holy and divine gospel. In wisdom, let us attend to the holy gospel, a reading according to Saint Mark. May his blessings be with us all. Amen. And being in Bethany at the house of Simon the leper, as he sat at the table, a woman came having an alabaster flask of a very costly oil of spikenard. Then she broke the flask and poured it on his head. But there were some who were indignant among themselves and said, why was this fragrant oil wasted? For it might have been sold for more than 300 denarii and given to the poor. And they criticized her sharply. But Jesus said to them, let her alone. Why do you trouble her? She has done a good work for me. For you have the poor with you always, and whenever you wish, you may do them good. But me you do not have always. She has done what she could. She has come beforehand to anoint my body for burial. Assuredly, I say to you, wherever this gospel is preached in the whole world, what this woman has done will also be told as a memorial to her. Then Judas Iscariot, one of the 12, went to the chief priest to betray him to them. And when they heard it, they were glad and promised to give him money. So he sought how he might conveniently betray him. Glory be to God forever. Never on in Tereyas no more. القدس الإله الواحد آمين. طرح الساعة الثالثة من ليلة الخميس الكبير من البصخة المقدسة بركاتها علينا آمين. المرأة التي دهنت رجلي الرب بالطيب الفائق ومسحتهما بشعر رأسها من أجل ثبات أمانتها وحبها الكثير، هذه اقتنت لها نصيبا صالحا وسيطا عاليا في جميع العالم، وبشر الرسل بما فعلته في جميع زوايا الأرض.
فدام اسمها في جميع الأجيال يتلوه سائر المؤمنين. يا لهذه المواهب الروحية وهذه الكرامات العالية التي فازت بها، فلنمتلئ غيرة على فضيلتها ونحب الرب من كل قلوبنا، وليس مثل يهوذا الذي حنق عليها من أجل إنها صنعت الخير فكلفته أفكاره الشريرة حتى باع سيده، والفضة التي أخذها ثمن الذكر ستهبط معه إلى الجحيم ليفنى اسمه في جيل واحد ولا يكون له خلف على الأرض. المسيح خلصنا جاء وتألم عنا. بخريستوس بن سوتير أفي أفشبك هنا خنبك أنت سوتير مار أنت فرعون عين من قطب ابن الشناي. بسم الاب والابن والروح القدس الاله الواحد امين. نبوات الساعه السادسه من ليله الخميس الكبير من البصخه المقدسه، بركاتها علينا امين. Evol chenamos pi profetis ere pefes mu etho epshopin emen amin evgoemos sotem episagi fai et of sagi emov egenthino epi episrail Πιο εν τη τριές εθώ επενώτη, σάινετε πιένετε νο αμήν. From Amos the prophet, may his blessing be with us all. Amen. You went into Bethel and sinned, and you multiplied sin at Gilgal, and you brought your meat offerings in the morning and your tithes every third day. And they read the law outdoors and called for public professions. Proclaim aloud that the children of Israel have loved these things, says the Lord. And your teeth shall be idle in all your cities, and lack of bread in all your places. Yet you did not return to me, says the Lord. Also, I withheld from you the rain 3 months before the harvest. And I will rain upon one city, and on another city I will not rain. One part shall be rained upon, and the part on which I shall not rain shall be dried up. And what? It was Amos before. Hear the Lord, hear this word, O house of Israel, which the Lord has spoken concerning you and against the whole family whom I brought up out of the land of Egypt, saying, you especially have I known out of all the families on the of the earth. Therefore will I take vengeance upon you for all your sins. Shall two walk together at all if they do not know one another? Will a lion roar out of his thicket if he has no prey? Will a young lion utter his voice at all out of his lair if he has taken nothing? Will a bird fall on the earth without a fowler? Will a snare be taken up from the earth without having taken anything? Shall the trumpet sound in the city and the people not be alarmed? Shall there be evil in a city which the Lord has not wrought? For the Lord God will do nothing without revealing instruction to his servants.
the prophets, a lion shall roar, and who will not be alarmed? The Lord God has spoken, and who will not prophesy? Proclaim it to the regions among the Assyrians and to the regions of Egypt, and say, gather yourselves to the mountain of Samaria, and behold many wonderful things in the midst of it, and the oppression that is in it. And she knew not what things would come against her, says the Lord, even those that store up wrong and misery in their countries. Therefore, thus says the Lord God, O Tyre, or Tyre, your land shall be made desolate around about you, and he shall bring down your strength out of you. Glory be to the Holy Trinity. Amen. Choice nine, of the eve of the Thursday of Holy Paschim, its blessing be with us all. Amen. Make us worthy to pray. Thank you, our Father who art in heaven. Hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread. Give us our trespasses as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. Christ Jesus, our Lord. Yelaison thok tetigom nimbion imbismon imbia maisha ne amin emmanuel benoti menoro thok tetigom nimbion imbismon imbia maisha ne amin bachois isos via Christos besotin nagatos thok tetigom nimbion imbismon imbia maisha ne amin Yelaison thok tetigom Amen.
Father, who art in heaven, hallowed be thy name. Eh,
Yeah.
Axios tenai mestis acroasios to agio evangelion kirion keton sionimon e katef sumen sofiar sia kosumen to agio evangelie eio anagnosis Evangel
اليونس وابقى يؤنن آجي Go in Jesus, of Shinaf of Kopfivul Haru. Nay, Mish the Emini of I too, Empo, Emso, Evol, Empuna, Tierof. Ostim b'evangelionis owe. From the Psalms of David the Prophet and King, may his holy blessings be with us all, amen. Deliver me, O Lord, from the evil man. Rescue me from the unjust man who devise wrongdoings in their heart. They array themselves for war all day long. Alleluia. We beseech our Lord and God that we may be worthy to hear the Holy Gospel, the reading from the Holy Gospel according to St. John, and may his blessings be with us, amen. These things Jesus spoke and departed and was hidden from them. But although he had done so many signs before them, they did not believe in him. The word of Isaiah the prophet might be fulfilled, which he spoke. Lord, who has believed our report, and to whom has the arm of the Lord been revealed? Therefore they could not believe, because Isaiah said again, he has blinded their eyes and hardened their hearts, lest they should see with their eyes, lest they should understand with their hearts in turn, so that I should heal them. These things Isaiah said when he saw his glory and spoke of him. Nevertheless, even among the rulers, many believed in him. But because of the Pharisees, they did not confess him, lest they should be put out of the synagogue, for they loved the praise of men more than the praise of God. And glory be to God forever. Fron in te Spirit, one God, amen. The exposition of the sixth hour of the eve of Thursday of Holy Paschal Meal, blessing be with us all, amen.
Isaiah the prophet by the Spirit chastises the sons of Israel for their foolishness and rebukes them outright because of the vileness of their deeds and their sins. They rejected the miracles that Emmanuel made, rejected his words full of grace, and leaned towards myths and vagaries, and rejected the glory of his divinity. O great prophet Isaiah, chastise these disobedient children and fruitless trees, for they have emulated their fathers and followed in their heels. O Lord, who believes our word? In your arm, O Lord, to whom has it been announced? The voice of the Lord is his only begotten Son, who appeared in the flesh to the sons of Israel. He showed in them his mercy and his justice, and nevertheless they did not obey him and did not believe in him. How could they believe Isaiah prophesied about them and said, I blind their eyes, harden their hearts, deafen their ears, and their understanding altogether. Listen, O Israel, no one else will save you from God's wrath but Jesus, the Savior of the world, who made the two into one by his incarnation. The light has come to his own, and his own loved the darkness, and the Gentiles accepted his commandments and became his nation everywhere. They experience his mercy and his immeasurable grace that he bestowed on them. Christ our Savior has come and has borne suffering, that through his passion he may save us. Let us glorify him and exalt his name, for he has done us mercy according to his great mercy. Christos ben sotir Avhi avshebem ka Hinochen nefem ka Entev sotir Marinti ona Enechi si empefara Jea verona inimen Ata befneshte nai بسم الاب والابن والروح القدس الان واحد امين نبوات الساعه 9 من ليله الخميس من البصخه المقدسه بركاته على جميعنا امين Evol chen Ezekiel pie profiti sere pefez moeth oab shopini men amin ev goemos et ve faisaji nem ep Israel ep shiri em efromi o ek egos O ente trieseth o ebben noti, shainenem shainen teni enetiro amin. A reading from Ezekiel the prophet, may his holy blessings be with us, amen. Therefore speak to the house of Israel, son of man, and you shall say to them, Thus says the Lord, Up to this point your fathers provoked me by the transgressions they committed against me. But I led them into the land I swore with an oath to give them. And they saw every high hill and every shade tree, where they sacrificed to their gods. And there they appointed fragrant offerings and poured out their drink offerings. Then I said to them, What is this high place you go to? So they called its name Bema, to this day. Therefore they say to the house of Israel, Thus says the Lord, Do you defile yourselves with the lawlessness of your fathers, and commit fornication after their abominations? You defile yourselves in the first fruits of your gifts with all your inventions to this very day. Shall I answer you, O house of Israel? As I live, says the Lord, I will not answer you, nor will an answer occur to your spirit, for it will not be as you say. We will be like the nations and like the tribes of the earth, to worship trees and stones. Therefore, as I live, says the Lord, I will reign over you with a mighty hand, with a high arm, and with anger poured out. Glory be to the Holy Trinity, our God, forever and ever, and to the ages of all ages. Amen. ونوت ينوت من زوكسا باتريك يو كي اجي ابن ماتي كي نكي اي كي استوس ايون استونيون امين ذا دكسولوجي اوف ذا ناينث اور اوف ذا ايف اوف ثيرزداي
of the Holy Pascha may its blessing be with us all. Amen. Make us worthy to pray. Thank you, our Father who art in heaven. Hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as in heaven. Give us this day our daily bread. Forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from the evil one. Christ Jesus, our Lord. The power and the glory and blessing.
الذي في السماوات. صلم استودا آفيد بشويس بانوتي Hey.
صوي mi vote Que berto catáxio cinemasti sacroasios tuagei evangelion, querion que tonce onimone que te somen sofeorcia cosomen tuagei evangelie. Eio, u anagnuthise. Χεμπι Ευαγγέλιον εθ ουεπ κατά Ιωάννην Αγίου. Τα παιότι πίφενι ο νηστιπέ, αιώνι βεν ο εμμόν εχλί, να σολσέ, εβολχέν τε τζίγεν παιότ, άνοκνεν παιότ, άνον ουάι,
av iloin yon je en yodai hinanes oi go vostem evangeliones oem xasi ke من مزامير تراتيل معلمنا داود النبي بركته علينا امين ايها الرب الالهي عليك توكلت فخلصني ومن ايد جميع الطاردين لينجني لئلا يخطفوا نفسي مثل الاسد هللويا اللهم ترف علينا وارحمنا واجعلنا مستحقين لسماعك الانجيل المقدس فصل من بشارة معلمنا ماري يوحنا البشير بركته على جميعنا امين ابي الذي اعطاني اياها هو اعظم من الكل فلا يقدر احدا ان يخطفها من يد ابي انا وابي واحد فتناول اليهود حجاره ليرجموا فاجابهم يسوع قائلا اعمالا كثيره حسنه اريتكم اياها من عند ابي فمن اجل اي عمل ترجموا فاجاب اليهود قائلين ليس منا من اجل عمل حسن نرجمك بل لاجل تجديف لانك وانت انسان تجعل نفسك الها فاجابهم يسوع وقال اليس مكتوبا في ناموسكم انا قلت انكم الهه فان كان قد قال الها لاولئك الذين صارت اليهم كلمه الله ولا يمكن ان ينقض المكتوب فالذي قدسه الاب وارسله الى العالم اتقولون له انتم انك تجدف لاني قلت انا ابن الله ان كنت لا اعمل اعمال ابي فلا تؤمنوا بي وان كنت اعملها فان لم تؤمنوا بي فامنوا بالاعمال لتعلموا وتعرفوا اني انا في ابي وابي في فران تترياس موسيو افيوت نمبشيري مبي ابن المائد اوه شيري نماري Setas misinon Emevnoti Pilogos بسم الاب والابن والروح القدس اله الواحد امين طرح الساعة التاسعة من ليلة الخميس من بدخل مقدسة بركات وعلى جميعنا امين ايها الناس الجهل المعاندين الشعب النجس المخالف اسمعوا الرحوم فمه الإلهي يمدح المؤمنين به قائلا الذي أعطاني الآب أعظم من كل من في الأرض وليس أحد يقدر أن يخطفهم ولا يسلبهم من يد أبي وأنا والآب واحد مع الروح القدس بغير افتراق وللوقت تناول اليهود حجارة بحسد عظيم ليرجموه فأجابهم المخلص بوداعة ليعلمهم أظهرت لكم أعمالا صالحة حسنة
مكرمة جدا من عند أبي من أجل أي شيء ترجمونني وأنا أريد خلاصكم. اعلموا وتقنوا أيها اليهود الجهال أنني في أبي وأبي فيا. المسيح مخلصنا جاء وتألم عنا لكي بألام يخلصنا، فنمجده ونرفع اسمه لأنه صنع معنا رحمة عظيمة رحمته. بخريستوس بن صوتي أرقي أشيب إمكا هنا خني في إمكا أنت صوتي إمو مار أنتي أونا تنتي سي إم تفران جيا برونا إني من أطاب ابن استنى In the name of the Father, and the Son, and the Holy Spirit, one God, Amen. The prophets of the 11th hour of the eve of Thursday of Holy Vaschemes, bless him, give us all, Amen. Evil Chiner Meyes, Pipropitis, Erepifes, Martha, Web, Shopin, Imen, Amin, Ifko, Imos, Nine yet if go em when jeb so is me. Vif shavi me if not on funje. Oh, into three as if the weapon naughty. Shine in him, shine it in yenetiro. I mean. A reading from Jeremiah the prophet, may his holy blessings be with us, Amen. For thus says the Lord, will not he who falls arise, or he who turns away, will he not return? Why therefore has this my people turned away from me in a shameful way? Strengthen themselves in their choice, and were not willing to return. Indeed, give ear and listen, will they not speak thus? There is no man who repents of his vices, saying, What have I done? The runner ceases to run his race, as a sweating horse ceases to run when he is tired. Even the stork in the sky knows her appointed time, as do the turtle dove and the swallow of the field. The sparrows watch the times of their coming. But my people do not know the judgments of the Lord. How can you say we are wise and the law of the Lord is with us? The lying pen becomes vanity for the scribes. Wise men are put to shame and convicted, for they rejected the word of the Lord. What wisdom is in them? Glory be to the Holy Trinity, our God, forever. من ليلة الخميس الكبير وندخل مقدس بركات علينا من الله مجعلنا مستحقين كل شكر بين الذي في السماوات Laison folk that he gom in beyond and his morning be a my shine. I mean a man who had been not even or thought that he gom in beyond and his morning be a my shine. I mean Bashoy sees us, Bessotin Agathos, thought that he gom in beyond and his morning be a my shine. I mean, Laison folk that he gom in beyond and his morning be a my shine. I mean a man who had been not even or Talk that he gone and be on and this morning be a my shine. I mean, Emmanuel, but not even or all.
تاك تاتي قوم نبيو نبزمون نبيا ماي شايني من بشوي سي صوت في كريستوس بسو تير ناغاسو تاك تاتي قوم نبيو نبزمون نبيا ماي شايني من ريا لاي صون فوق تاتي قوم نبيو نبزمون نبيا ماي شايني من منو ابنوتي منو رو تاك تاتي قوم نبيو نبزمون نبيا ماي شايني من بشوي سي صوت في كريستوس بسو تير ناغاسو Lord, have mercy to you is the power and the glory and blessings and honor forever. Amen. Emmanuel, our God and our King, to you is the power and the glory and blessings. Salmos todos.
David Chalam Hey, hey, hey.
Salvation and my glory. He is the God of my help, and my hope is in God, for he is my God and my Savior, my helper. I shall not be greatly moved. Alleluia. We beseech our Lord God, and we may have a worthy to hear the Holy Gospel, a reading from Holy Gospel, according to St. John. May his blessings be with us. Amen. Then Jesus cried out and said, He who believes in me believes not in me but in him who sent me. And he who sees me sees him who sent me. I have come as a light into the world, that whoever believes in me should not abide in darkness. And if anyone hears my words and does not believe, I do not judge him. But I did not come to judge the world, but to save the world. He who rejects me and does not receive my words has that which judges him. The word that I have spoken will judge him in the last day. For I have not spoken on my own authority, but the Father who sent me gave me a commandment,
what I should say and what I should speak, and I know that his commandment is everlasting life. Therefore, whatever I speak, just as the Father has told me, so I can speak. And glory be to God forever. In Ephron in Tetereyes. In Homoseios. Ephiot Nemeb Shiri. In the name of the Father, Son, and the Holy Spirit, one God, I mean the exposition of the 11th hour of the eve of Thursday of Holy Vaskhamis, blessing be with us all. Amen. Our Savior, the Son of the living God, said, I am the light of the world. He who believes in me and accepts my words will not be in the darkness. He who denies me and does not want to listen to my words or to obey them, I will not judge them, but the words I said will. Because what I say is from the Father who sent me. He gave me the commandment of what to say and what to tell. We believe in you that you are the omnipotent Word of God, the benevolent Father. Christ our Savior has come and has borne suffering, that through his passion he may save us. Let us glorify him and exalt his name, for he has done us mercy according to his great mercy. بسم الآب والابن والروح القدس إله الواحد أمين. اليوم يوم الأربعاء من البسخة المقدسة، والكنيسة الحقيقة بتذكرنا بكل لحظة من اللحظات التي عاش فيها السيد المسيح، ونقف ونصرخ ونقول له لك المجد، لك البركة، لك القوة إلى الأبد أمين. يوم الأربعاء كان اليوم الذي جاء المسيح إلى بيت عنيا، وهو بيت العناء، لكيما يستريح. آخر يوم كانت للبشارة بتاعت السيد المسيح والرسالة لدعوة اليهود وغير المؤمنين إلى أن يؤمنوا به، كانت في يوم الثلاث، وأعطى الأمثلة وأنهى خدمته بالإجابة على السؤال المهم جدا، وهو ما هي أعظم وصية. وكانت إجابة السيد المسيح أن أعظم وصية هي أن تحب الرب إلهك من كل قلبك ومن كل نفسك ومن كل روحك. والسؤال الثاني كان وما هي الوصية الثانية، فكانت إجابة السيد أن تحب قريبك كنفسك. فرسالة الحب التي أعطاها الرب يسوع لكل من لهم عيون وكل من لهم أذان لتسمع وتستجيب، ولكن هؤلاء كانت عقولهم مظلمة وقلوبهم مغلقة، فلم يستمعوا إلى الوصية، وأعطاهم الكثير من الأمثلة للتوبة والرجوع، ولكنهم لم يسمعوا. يوم الأربعاء اليوم نرى أن كل قراءات الكتاب المقدس في الأناجيل الأربعة تتحدث على حدثين مهمين جدا، وفيهم النقيض، the two extremes has been revealed in this day. The first one was the extreme love that has been presented to our Lord Jesus Christ. And the other extreme was the betrayal of Jesus Christ from whom? From one of his disciples. التناقض العجيب في هذا اليوم نراه في المحبة العظيمة التي انسكبت من قلب امرأة أحبت المسيح،
ونلاحظ أن هذه المرأة لم يذكر اسمها في الثلاثة أناجيل مرقس ومتى ولوقا، ولكن ذكر اسمها في إنجيل يوحنا. هذه المرأة التي أعطت الكثير والكثير الثمن، حتى أن الأناجيل الأربعة ذكروا أن ما قد قدمته للسيد المسيح كان كثير الثمن، ولكن لم يذكر ما معنى كثير الثمن. الوحيد اللي تم من هذا العطاء كان يهوذا الذي قدر هذا العطاء ب300 من الدينار. وهذا يعني في المفهوم الروحي أن يهوذا كان يحب المال وكان يقدر كل شيء بالمال، كان يثمن كل شيء بالمال، ثمن الحب الذي أعطته هذه المرأة بثمن، وقال أن هذا الثمن ثمن كثير جدا قدره 300 دينار. في هذا الوقت هذا المبلغ من المال كان يكفي لمعيشة أسرة لمدة عام، وهذا يرينا كم من المال أعطت هذه المرأة، وهو تعبير عن حبها العظيم، وهو أيضا يرمز إلى حب الإنسان الذي يأتي لكيما يكسر نفسه أمام المسيح. قارورة الطيب كانت كثيرة الثمن ولم تفتح، وإذا فتحت تفتح مرة واحدة ولابد أن تفتح بأن تكسر، فالكسر معناها الحياة المغلقة حينما تنفتح على محبة السيد المسيح تفوح منها الرائحة الزكية الجميلة. وهذا تأمل جميل جدا جدا لينا كلنا، إنما حينما نأتي ونكسر الحياة المغلقة فتنفتح على حب المسيح تفوح منها الرائحة الجميلة. ولهذا نجد أن السيد المسيح he praises this woman وطلب أن يذكر ما قد فعلته في كل الأناجيل وإلى نهاية الدهر. هذا العمل أعطى نوع من الكمفرت للسيد المسيح الذي كان يرى كل شيء، كل شيء مكشوف قدامه، وهو يستريح في بيت عنيا بيت سمعان الأبرص، كان يرى ما يدور من الخارج، كان يرى المشاورات الرديئة على قتله وصلبه، وكان يرى خيانة تلميذه الذي عاش معه أكثر من 3 سنوات وعاين حبه ورأى معجزاته ورأى حنانه ورأى شفقته على المساكين ورأى كيف أنه كان يدعو الجميع للخلاص، ولكن لم يتفاعل مع هذا الحب. وهذه المرأة التي جلست عند قدميه واستمعت إليه ووصلت إليها رسالة أحبته ورأت أنه قادم على الصلب، فذهبت لكي ما تضع أغلى شيء عندها على رأسه وتمسحهما، وكان هذا إشارة إلى تكفينه. ففي هذا اليوم نرى النقيض ونرى الإكستريمز أوف ذا لاف compared with the betrayal. امرأة بذلت وأعطت أغلى ما عندها، وإنسان أحب نفسه حبا شديدا حتى أنه لم يستطيع إلا أن يخون سيده ويخونه بأبخس ثمن. 30 من الفضة كانت أقل بقليل من الثمن الذي دفعته المرأة لكي ما تسكب هذا الطيب الغالي الثمن على رأس السيد المسيح. تلميذ احتقر المحبة، وامرأة بذلت أغلى ما عندها لكي ما تعبر عن هذا الحب. والحقيقة الآباء القديسين يضع هذا الحب الذي قامت به هذه المرأة المخلصة ويعطوها مثال للكنيسة، فالكنيسة أيضا تأتي بحبها إلى المسيح بأغلى ما عندها، لأن الكنيسة هي العروس للعريس، فهو يقبل حبها ويقبل تضحياتها ويقبل عطاءها، وبالتالي يعطي لها الكرامة.
والكنيسة أيضا تكرم كل من يأتي للمسيح ويثقب قلبه ويثقب حياته من أجل هذا الحب. ولهذا الكنيسة تكرم القديسين والأباء الذين عاشوا حياتهم كلها فيها حب وفيها تضحية للسيد المسيح وتماثلوا مع حبه ومع عطائه. ولهذا الكنيسة تذكر هؤلاء القديسين في السنكسار الذي تقرأه الكنيسة في كل يوم، وأيضا في القداس حينما نذكر الأباء الأساقفة والأباء المطارين والشهداء. خيانة يهوذا كانت علامة على أن الشيطان ملك قلبه، والمحبة التي كانت في قلبه كانت تركته، محبة المسيح سابته فامتلأ قلبه بالشيطان. ولما يمتلئ القلب بالشيطان الإنسان كل شيء قدامه يبدو إليه بصورة خاطئة. يهوذا كان الوحيد من اليهودية، وأما باقي التلاميذ كانوا من الجليل. الرب يسوع أعطى يهوذا فرص كثيرة جدا جدا من الحب والعطاء، وحاول أن يجذبه وأن يرجعه، وده يورينا أن الله لا يفرض نفسه على أي واحد فينا، لكن يقدم لنا الحب، يقدم لنا الدعوة، يقدم لنا الرجاء. وهذا ما قد حدث، ولكن لأن الشيطان ملأ قلبه فلم يستطيع أن يعود. وده الفرق بينه وبين بطرس. بطرس he betrayed Jesus and Judah also betrayed Jesus. Both of them they were betrayers. But there was a big difference between Peter and Judah. Peter, despite that all the sorrow and despair that came to his heart when he betrayed Jesus Christ, who asked him several times before, "Do you love me?" And he was answering in a confidence, "Yes, I love you, and I am going to die for you." But at the moment of weakness of the human being, he denied Jesus Christ. But immediately he came back to himself, and he felt sorry, not about himself, but sorry that he has offended the Lord who loved him. And he has the passion that and the trust that Jesus Christ will forgive him. Jesus Christ who الذي لا يطفئ الفتيلة المدخنة، لا يطفئ. لو في حب بسيط جدا جدا لا يطفئه، يشعله. فكان للقديس بولس، القديس بطرس، الثقة في محبة الله الذي سوف يغفر له هذه الإهانة وهذا الإنكار. أما يهوذا لم يكن له هذا، أو لم يكن له هذه الثقة، ولهذا كان الشيطان يملأ قلبه ولم يكن له ولا القليل من الحب إلى السيد الذي عاش معه طوال الثلاثة سنوات أو الثلاث سنين ونص. ولهذا كان من السهل على الشيطان أن يخدعه، وحتى الندم بتاعه قاده إلى اليأس، وإلى اليأس الذي يؤدي إلى الحزن، وإلى الحزن الذي يؤدي إلى أنه تخلص من حياته، رغم أنه هو ندم ورجع الفلوس وحاول أنه هو يصلح نفسه، لكن لأنه لم يكن له ثقة في محبة الرب وفي عطف الرب، فحزن جدا. وكانت نتيجة هذا الحزن هو أنه ذهب وشنق نفسه. في دروس كتير جدا ممكن نتعلمها اليوم من حياة يهوذا، كتير جدا. احنا دايما ناخد أمثلة لينا من القديسين ونتحدث عن فضائلهم وكيف نقتني هذه الفضائل، لكن في هذا اليوم في دروس كتير جدا ممكن نتعلمها من يهوذا، وهي تتلخص في اليقظة. يهوذا كان تلميذ، كان أحد التلاميذ الذي اختاره الرب وتعامل مع المسيح، والمسيح أحبه وأخذه في خلوات للصلاة وفي يعني جو روحي جميل جدا، ولكنه لم يتفاعل لأنه أحب المال وأحب نفسه وسمح للشيطان أن يدخل في قلبه. الدرس اللي احنا نتعلمه إن مفيش واحد فينا مهما وصل من
العمق الروحي يستطيع أن يقول عن نفسه أنه قد خلص أو أنه بعيد عن الخطية أو بعيد عن السقوط، لأن الخطية خاطئة جدا وكل قتلاها أقوياء. يعني السيد المسيح حذرنا جدا أن أي واحد ممكن يغلط، مش بس الناس اللي هم بعيدين عن الجو الروحي أو بعيدين عن الكنيسة هم دول اللي بيغلطوا، ده الشيطان يحارب الجميع ويمكن يحارب القديسين أكتر. حتى نسمع عن القديسين الكبار جدا، الأنبا أنطونيوس كان يحارب وهو في قلاياته، والحاجة الوحيدة اللي كان بتخليه ينتصر هو التواضع. التواضع هو اللي كان بيخليه ينتصر وكان يطرد الشياطين من حوله. فكلنا مهما وصلنا من درجات ومن عمق في الروحانية كلنا معرضين للخطأ. طب نعمل ايه؟ يجب ان نحيا حياة الحذر واليقظة، يجب ان نكون مستيقظين، ويجب ان نكون دايما محصنين، محصنين بالأسلحة التي تقينا وتحمينا من السقوط في الخطية. الفرق بين الإنسان البعيد عن ربنا لما الخطية تيجي تحاربه بين الإنسان القريب من ربنا هو أن الإنسان القريب من الله يستطيع أن يتسلح بمحبته لربنا وبالحياة، لكنه يحارب الجميع، كلنا متعرضين لهذه الحرب. ولكن الإنسان الذي يحيا مع المسيح يقول أستطيع في المسيح كل شيء، كل شيء ممكن أستطيعه في المسيح. أما الإنسان البعيد فيستطيع أن يسقط بسهولة. والأهم من هذا وذاك أننا يجب أن نتيقظ أن اليأس قد يؤدي بحياة الإنسان الروحية كما أدى بالكثيرين. كتير جدا الخطايا اللي تعرض لها الإنسان وبعدين يسقط فيها مرة ويسقط فيها مرة أخرى، وحيل الشيطان عجيبة جدا، يبسط للإنسان الخطية ويبرر، يوجد المبررات لها، ولما الإنسان يقع في الخطية يعمل له حاجة من اتنين، يا إما يقول الخطية دي كانت شنيعة جدا فيقع في اليأس ويقول ما فيش فايدة مني، أو يبين له الخطية دي يعني حاجة عادية كل الناس بتعملها فيداوم على عملها مرة أو اتنين وتلاتة لغاية لما تتأصل فيه. عشان كده القديسين كانوا دايما يحذروا المؤمنين من الموضوع ده، يقول له أول ما يجي لك الفكر، لأن الفكر دايما بيجي فكر وحش، فالإنسان إن لم يقتلعه من أوله يتأصل وبعدين يتحول الفكرة إلى رغبة، والرغبة تتحول إلى شهوة، والشهوة تتحول إلى خطية، والخطية تتحول إلى عادة، والعادة تؤدي بالإنسان إلى الهلاك وإلى الضياع. وعجيب جدا من بعض الناس يقولوا إن أنا إذا أمنت بالمسيح وأمنت بالمسيح الذي صلب على الصليب وسفك دمه من أجلي أنا قد خلصت ولا أحتاج إلى جهاد. ولكن الحياة المسيحية هي حياة جهاد إلى مدى الحياة وإلى نهاية العمر، إلى نهاية العمر. واحد من الآباء القديسين أخذ تلميذه عشان يعلمه درس جميل جدا في إزاي أنه يتخلص من الخطايا في أولها، فكان بيوريله كده إزاي أن الخطية في أولها زي زهرة البرسيم، سهل جدا أنك تشيلها وتقلعها، لكن لو سبتها شوية تتحول زي إيه؟ زي فرع الذرة ماسك، وإذا تركها في فترة أطول تتحول مثل الشجرة المغروسة، ما يقدرش الإنسان أنه يقتلعها، ومن الصعب جدا أن يقتلع الشجرة. رب يسوع علمنا أن نقاوم إبليس، قاوم إبليس فيهرب منكم. محتاجة مقاومة، محتاجة جهاد، محتاجة حياة صبر، ومحتاج الإنسان دايما ينقي ذاته. إن اعترفنا بخطايانا فهو أمين وعادل أن يغفرها لنا ويطهرنا. والله لم يعطينا روح الفشل بل روح القوة وروح النجاح. القديس بولس الرسول يعلمنا كونوا راسخين غير متزعزعين. رب يسوع رغم أنه هو أعلن لنا اليوم عن الحب الذي جاء في المرأة الساكبة الطيب والإنكار والخيانة، والخيانة دي شيء صعب جدا جدا جدا، لقد تسبب في ألام في قلب الرب يسوع وهو مقدم على الصليب. يعني هو في اليوم النهاردة جلس مع تلاميذه عشان
يبتدي ان هو يفهمهم كده واحدة واحدة عن ما سوف يأتي. كان الأول يكلمهم عن الصليب ويشرح لهم عن الطريق وعن الصلب والموت والقيامة على أساس أنها دي حاجة سوف تأتي في المستقبل. كلم القديس بطرس لما اعترف به أنه ابن الله، وكلم التلاميذ بعد التجلي عن حادثة الصلب، ولكن النهاردة بيكلمهم يقولهم لا، دي مش حاجة في المستقبل، دي حاجة إيمينانت هتحصل في اليومين الجايين دولة، فخلي بالكم. فقعد معهم جلسة خلوة افتاح، ما ابتداش بقى يكلم الناس بره، هو قعد بس مخصوص خصيصا لتلاميذه عشان يشرح لهم حقيقة الصلب ويخفف عنهم. وكانوا في حزن شديد لأنهم علموا منه خلاص بعد يومين سوف أسلم للصلب، فكانوا في قمة الحزن لأنهم أحبوه جدا إلا واحد منهم الذي ملأ الشيطان قلبه. ولكن السيد المسيح بيخاطب الآب يقول له إيه؟ I have guarded them. تكلم عن تلاميذه، تكلم علينا. I have guarded them and not one of them has been lost. I have guarded them and not one of them has been lost except the son of the destruction. Except the son of destruction. كنيستنا الحقيقة جميلة جدا، بتعلمنا حاجات رائعة رائعة من كل حدث ومن كل حركة ومن كل لحظة من لحظات هذا الأسبوع. الكنيسة بتعلمنا ان النهاردة يوم الاربع كان بداية الخلاص. بداية الخلاص بدأ من ساعة التشاور بين يهوذا وبين اليهود على صلب السيد المسيح. ولهذا الكنيسة تكرس هذا اليوم على مدار السنة كلها انه الصوم من الدرجة الاولى ما عدا ايام الخماسية المقدسة. يوم الاربع اللي حصل فيه التشاور ده يوم مقدس، ويوم الجمعة لهذا الكنيسة بتصوم يوم الأربع ويوم الجمعة لهذا السبب. الله يعطينا أن نأخذ بركة من هذه الأيام المقدسة المباركة، أقدس أيام السنة، ويعطينا أن نحب كما أحبت المرأة ساكبة الطيب، ويعطينا أن نعيش حياة اليقظة حتى لا نسقط، وأن نعيش حياة الفرح وحياة النجاح بالقيامة، لأن طريق الصليب ده جزء ولكنه أدى إلى الفرح وإلى القيامة. لإلهنا المجد دائماً أبدين، آمين. بكريستوس بن صوتي أفي أفشبمك إن أخنبمك أنت بصوتي أمون مارنتي فارغونا ينما غطاب ابنشتناي نسأل ونتضرع إليك أيها السيد الله الآب ضابط الكل والابن الوحيد القدوس خالق الكل ومدبرهم والروح القدس المحيي الثالوث القدوس الذي تكسو له كل ركبة مما في السماوات وما على الأرض، نسألك يا رب اسمعنا وارحمنا يا رب أجل السلام العالي وتألف سائر البيع التي في العالم والأديرة والمجامع المقدسة والسكان فيها والقيام بأحوالها، يا الله تحنن على خليقتك ونجيها من كل سوء، نسألك يا رب اسمعنا وارحمنا يا رب ارحم. يا
من بقدرته دبر حياة الإنسان قبل خلقته وصنع له الموجودات بحكمته وزين السماء بالنجوم والأرض بالنباتات والأشجار والكروم والأودية بالزهر والعشب. أنت الآن يا ملكنا أقبل تلبث عبيدك الواقفين بين يديك القائلين نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا الله العظيم القدوس الذي خلق الإنسان على صورته ومثاله وجعل فيه نفسا حية عاقلة ناطقة، ارحم يا رب قبلتك التي خلقتها وتحنن عليها وارسل علينا رحمتك من علو قدسك ومسكنك المستعد. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا من خلصت عبدك نوح البار ونجيته من الطوفان هو وبنيه ونساءهم وأيضا الحيوانات الطاهرة والغير الطاهرة لأجل تجديد الأرض مرة أخرى، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها الباري رازق الكل نجي شعبك من طوفان بحر العالم الزائل وارفع عنهم كل مكروه وكل الحيوانات أيضا وسائر الطيور، أعطها قوة قوتها لأنك تعطي للبهائم رزقا ولفراخ الغربان قوتا، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا من ضيف عند عبده إبراهيم رئيس الآباء واتكى على مائدته وبارك في زرعه، أنت الآن يا ملك نقبل تلبت عبيدك الواقفين بين يديك وكهنتك بين يديك واقفين، ترأف على العالم وخلص شعبك من كل شدة وحل فيهم وسر بينهم، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. نطلب إليك يا رب لكي تحرسنا من جميع الشرور وترأف على خليقتك وجميع شعبك لأن أعين الكل تترجاك وتعطيهم طعامهم في حينه المغذي كل ذي جسد، يا عون من لا عون له، يا رجاء من لا رجاء له، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها الناظر إلى المتواضعين بعين عنايتك التي لا تغفل وخلصت يوسف من امرأة سيدي وجعلته ملكا على مصر وأحوالها وجست عليه أيام الشدة، فأتى إليه إخوته وأبوه يعقوب وسجدوا بين يديه وأخذوا منه حنطة لقوت بنيهم ومواشيهم، نحن الجميع أيضا نخضع لك برؤوسنا ونسجد ما بين يديك ونشكرك يا خالقنا ورازقنا على هذا الحال وفي كل حال ومن سائر كل الأحوال، نجنا يا الله من كل شدة، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها الإله الكلمة الآب الفاعل في الناموس والأنبياء والعهد القديم ومكملهم، خلص شعبك من كل ضيقة ودبر حياتهم كحسب إرادتك الصالحة وارفع عنا كل القحط والبلية، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا من على الشعب الإسرائيلي 40 سنة في طور سيناء ولم يكن لهم بيوت ولا مخازن، أنت يا سيدي احفظ شعبك وعلهم وبارك في منازلهم ومخازنهم وبالبركات السمائية، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها الإله كلمة الآب الفاعل في الناموس والأنبياء والعهد القديم ومكملهم، خلص شعبك من كل ضيقة ودبر حياتهم كحسب إرادتك الصالحة وارفع عنهم كل القحط والبلية، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا
من على الشعب الإسرائيلي 40 سنة في طور سيناء ولم يكن لهم بيوت ولا مخازن. أنت يا سيد احفظ شعبك وعلهم وبارك في منازلهم ومخازنهم بالبركات السمائية. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا من قبلت طلبة إيليا التثبيت عندما أمطرت السماوات وأنبتت الأرض وباركت في كيلة الدقيق وقست الزيت في بيت الأرملة، اقبل طلبة عبيدك شعبك بواسطة قديسيك وأنبيائك الأطهار. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا الله ترأف على العالم بعين الرحمة والرأفة وبارك في كيل غلاتهم ومخازنهم وفي القليل الذي عندهم واصعد مياه الأنهار كمقدارها وهب اعتدالا للأهوية ونيل مصر باركه في هذا العام وكل عام وفرح وجه الأرض وعلنا نحن البشر. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا من قبلت توبة أهل نينا وعندما صام الجميع وقبلت إليك اعترافا للسريمين على الصليب، هكذا نحن اجعلنا مستحقين لرضاك وتحننك لندعوك قائلين اذكرنا يا رب متى جئت في ملكوتك واقبل توبة عبيدك وصومهم وصلواتهم وقرابينهم المرفوعة على مذابحك المقدسة بخورا طيبا وارحمهم. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها المدبر القوي المؤدب الشافي طبيب الأرواح والأجساد الذي امتحن عبده أيوب وشفاه من بلاياه ورد عليه ما فقد منه أزيد مما كان، ارحم شعبك وخلصهم من جميع البلايا والمحن والتجارب والشدائد. يا ناصر جميع المتكلين عليك نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا صانع العجائب والمعجزات يا من أشبع الألوف من الخمس خبزات وأقام الأموات وبارك في العرس بقانا الجليل، أنا أيضا أيها السيد بارك لعبيدك في خبزهم وزيتهم وزرعهم ونحلهم وفي متاجرهم وصنائعهم ومباشراتهم. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب أيها المسيح إلهنا كلمة الآب الذي عاهد تلاميذه الأطهار وغسل أقدامهم وجعلهم أئمة المؤمنين ومنارا للدين وأشبع بهم النفوس الجائعة وعلمهم الصلاة قائلين أبانا الذي في السماوات لا تدخلنا التجارب لكن نجينا من الشرير، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب يا رب خلص شعبك وحوط بهم من كل ناحية بإشارة صليبك المحيي وارفع شأن المسيحيين في المسكونة كلها وحنن قلوبهم وحنن عليهم قلوب المتولين عليهم وعطف قلوبهم على إخوتنا المساكين والمعوزين بالإحسان وابعد عنهم كل مكروه. نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. يا رب يا من ترك لنا عهده المقدس جسده ودمه حاضرا عندنا كل يوم على المذبح خبزا وخمرا بحلول روح قدسه وأوصانا قائلا اصنعوا هذا لذكري، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها المسيح إلهنا ارحم شعبك وخليفة رسلك وأعطي بركة لثمرات الأرض وابهك قلب الإنسان بكثرة ثمرات القمح والخمر والزيت، نسألك يا رب اسمعنا وارحمنا. يا رب ارحم. أيها المولود من الآب الذي تجسد من البكر البتول العذراء القديسة مريم في آخر الأيام
الذي قال لتلاميذه القديسين: امضوا وتلمذوا كل الأمم وعمدوهم وعلموهم جميع ما أوصيتكم به، هو ذا أنا معكم كل الأيام وإلى انقضاء العالم. كن أيضا مع شعبك الصارخين إليك قائلين: نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم، يا غافر الخطايا ومانح العطايا، اغفر خطايا شعبك وطهرهم من كل دنس واغسلهم من كل غش، ابعد عنهم الأيمن الحانثة وكل حسد وكل نميمة، وانزع من قلوبهم الفكر الرديء والوساوس وكل الشكوك والكبرياء وكل قساوة وتجبر. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. أنت يا سور خلاصنا يا والدة الإله الحسن المنيع، نسألك إليك نسأل مشورة المعاندين لنبطلي وحزن عبيدك إلى فرح ردي، ولمدينتنا وكنيستنا صوني وعن ملوكنا الأرثوذكسيين والرؤساء حاربي وعن سلام العالم والبيع اشفعي. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. يا إله الرحمة والرأفة ورب كل عزاء، لا تسخط علينا ولا تؤاخذنا بسوء أعمالنا ولا بكثرة خطايانا، ولا تغضب علينا ولا يدوم غضبك إلى الأبد. أنصت يا إله يعقوب، وانظر يا إله عوننا، وارفع عن العالم الموت والغلاء والوباء والجلاء وسيف الأعداء والزلازل والأهوال وكل أمر مخيف. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. من أجل حفظنا تحت اليد العالية المقدسة التي لك يا الله، نطلب إليك أن تبقي لنا وعلينا حياة الأب المكرم البابا البطريرك الأنبا تودروس الثاني وشريكه في الخدمة الرسولية، أمين الأسقف الطوباوي المكرم الأنبا ديفيد، وأن تحفظ لنا حياتهم وتثبتهم على كراسيهم سنين عديدة وأزمنة سلامية هادئة مديدة. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. أيها المسيح إلهنا، نطلب من جودك ومراحمك العالية أن تبقي لنا وعلينا حياة أبينا مطارنا والأساقفة وكل الرؤساء والرعاة، احفظهم وغنم رعيتهم ثبتهم، أعطي حفظا للكهنة، طهارة للشمامسة، قوة للشيوخ، وفهما للأطفال، عفة للأبكار، نسكا للرهبان والراهبات، نقوة للمتزوجين، صونا للنساء. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. وأيضا الضالين والمسافرين، ردهم والأرامل والأيتام علهم والجياع والعطاش اشبعهم، والذين عليهم دين اعف عنهم وسامحهم، والمحبوسين والذين في الشدائد افرج عنهم، والمرضى والمطروحين اشفيهم، والراقدين نيحهم. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. يا إله أبائنا القديسين، لا تتخلى عنا ولا تخيب الذين خلقتهم بيديك الطاهرة وأظهرت حبك للبشرية. أيها الرحوم اقبل من والدتك شفاعة من أجلنا وخلصنا، يا مخلص شعبا متواضعا لا تغفل عنا إلى الغاية ولا تسلم نائل الانقضاء، من أجل اسمك القدوس لا تنقض عهدك ولا تبعد عنا رحمتك، من أجل إبراهيم حبيبك وإسحاق عبدك ويعقوب إسرائيل قديسك. نسألك يا رب اسمعنا وارحمنا، يا رب ارحم. اللهم ارحمنا، قرر لنا رحمتك، اصنع معنا رحمة في ملكوتك. Kiriya laison.
eleison, Kyrie eleison, Kyrie eleison. Gajin teti ekklesia aris of theros en neskem shaene Kyrie eleison, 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 مجدي أبي والروح القدس كيري إليسون كيري إليسون كيري إليسون كيري إليسون كيري إليسون كيري إليسون أنت فزمو إيران تيرين أنت فتوبو إننيت أنت فتالك شوني شون أنت نفسي شين ننسوما Kyrie eleison, Kyrie eleison, Kyrie eleison, Kyrie eleison, Amen. Alleluia. Doc sebetri ke ioke ayom ne mati ke nikai ke sosiona sonionan. Kose volgo emosio penchoi si sosbefre. Sveta vasa besoroske ke komkem satana sabasite necha. Soti moro naina ke yelai son kiri yelai son kiri yelai son amin esmo eros mo estimatani akoni emgo embiesmo. يسوع المسيح إلهنا الحقيقي الذي قبل الألام بإرادته وصلب على الصليب من أجلنا يباركنا بكل بركة روحية ويعنا ويكمل لنا البسخة المقدسة ويرينا فرح قيامته المقدسة سنين كثيرة وأزمنة سلامية بالسؤالات والطلبات التي تصنعها عنا كل حين سيدتنا ملكتنا كلنا ولد الله القديسة الطاهرة مريم وجميع مصاف الملائكة وكل الطغمات السماوية وصلوات رؤساء الأباء والأنبياء والرسل والشهداء والأبرار والصديقين ومصاف لباس الصليب والنساك والمعترفين والسواح وبركة البسخة المقدسة التي لمخلصنا الصالح بركاتهم المقدسة نعمتهم قوتهم هبتهم محبتهم معانتهم تكون معنا إلى الأبد أمين بخريستوس بنوتي أمين أساشوه إبقورون تتيهريني موناني تكرينسي مناني تكرينجي كنوفي ناني فولجي ثوك تتيقونا بيونا بثمونا بيامان شاينا أمين Hear us God when we say thank thee our Father who art in heaven hallowed be thy name thy kingdom come thy will be done on earth as it is in heaven give us this day our daily bread and forgive us our trespasses as we forgive those who trespass against us and lead us not into temptation but deliver us from evil in Christ Jesus our Lord نعمة ربنا لنا مخلصنا يسوع المسيح مع جميعكم منذ سلام سلام الرب يكون معكم محبة الله الآب ونعمة ابن الوحيد وشركة موهبة وعطية الروح القدس موهبة وعطية الروح القدس فلتكن معكم منذ بسلام سلام الرب يكون معكم بكرة بنعمة ربنا الساعة 6 نبدأ الساعات النهارية لتسعة ونص نبدأ لقان المية نخلص 11 نبدأ القداس and we finish at 1 عشان نروح نريح 3 ساعات ونرجع at 4 لان ليله الجمعه العظيمه بتبقى طويله شويه من 4 ل 10 ربنا يقويكم وتاخدوا بركات اللي قام بكره من 9 ونص ل 11 كل سنه وحضراتكم طيبين مفيش سلامات كله يهرب كده فره زي ما الاباء كانوا يقولوا فره كل واحد يروح على بيته يفره